السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هابين وناسن مشا هالكب نقطع ولاي سنة ما نقل صوتهم ولا إس دبليو تي في سمعوا دين تي في على أبو برتا برامش هذا فلان قيمتا سياسة يفلان قيمتا أريمها برش هذا عاوة برامش قينو وندير صار دوم أريمها فلان قيمتا أريمها سياسة عاوة برامش قين صار تام وهلا ولا سعره إن شاء الله عاوة وحيم كل دونا وحيم قدم بي ayadoo ognahay in aanu saacadaha soo socda laga dhagsugayo inuu ka soo bixi doono shir jaraa'id oo uu sabarkaasina garadada ama waxgalka odayaashaasi deegaankaasi ay go'aan ku gaardooyaan ayaha ay ka talinta ay tinkooda halkaas ay inoo joogto aawo subxaanka hadli doono aawo waxa inoo saar miiska afar qodob oon rabnaa inaan la qaybsano afarta qodob waxa u weyn oo buuxi tahay oo u soo noqotay sida aan barnaamijyada aan kaga hadlay dib u xoreynta halganka dib u xoreynta deegaanada si soo li saragii ay si dib u xoreyn u heli lahaayeen waxa uu soo noqotay eray la yiraahdo aqoonsi ma la aqoonsan doono wixii ka yimaada taas rabaa inaan jawaab aan ka siiyo waa qodobkeena koowaad qodobkeena labaad sana wuxuu oranayaa أور قلب أربعة أو أنا سديتها وأنا كهلت إن شاء الله قلب كنا كروح أورم دونم هجر دامد هجر هلق كلا ودم عزين أما لا ما جين لنا عيب كي ما نسا هجر دامد هلق إنك صعداهي لا ورها باهي حق جيب كي ما نصدق قلب كلا ضي ضغر كقوض بوعاب نقولي أقوم سك الدولة فأبى ما أمر كاسي أقوم سك سليب وهل دونا أوكي أيضا أقوم سك لجسو ديرور أهين أيام ربعنا أقوم سياسي يو سيد ويجران أنا نيشان qodob kale baad waxa hagaar daamada halganka maanta bilow hagaar daamada ku socotaa dadkee uu ka yimaan ka maanaya hagaar daamada qarkii aan dadku gara karin oo is fahmi karin waraag mudan laakiin hagaar daam isku wada nin isdilaya oo istoogane laakiin daweyn ma jirto inuu daweyn mooday tasdi hadu haa itay adiga koowaad oo ay leeyihiin markii laga soo tago dadka xog ku haysta ama hadii aan yiraahdo jabaad asana adigu kala ku xiraay waa kuma oran rabo in iska wardiyo hadii aad tiin rees ssc bal aan idi caddeeyo inaad ogeyn aba la yaaba afar waxaan rabaa inaan ayna aan ka hadalno calanka aad huwan tihiin iyo taariikh yar aan rabaa iyana inaan idin taabto habeen wanaagsan waa habeen maalin arbaca waa maalin arbaca habeen khamiis soo galayso habeen wanaagsan bishuna ay tahay kowdii bisha February kadib falaqeyntaanu geli doonaa laakiin marka horeysa waxaan rabaa intaanu sheekada bilaabin bal waxaan rabaa kilib yar oo macno yar samaynaya muuqaallo macno yar samaynaya oo muuqaalladii afar afar saac aad iyo aad buraha bulshada dadku u hadal hayeen aan soo qabanay ayaan rabaa bal inaan qadar yar aan daawano waxaan aaminsanahay dilka ka dhaca allah subxaanahu inuu geysto soomaaliland geysto maantaba waa taasi malalaayo magacaygu waa ugaas axmed saleebaan shide ugaas mahiigaan ugaaska guud ee habar jeclo sool waan joogaa bil baan joogaa intay shaqaaqadaas ku socotaba sool baan joogay qaar baa la warmiyaan lagu dilay warmiyaan sidaad u joogtaa war waxa sool dilceebi ma yaalaan cid cid dilaysaana ma jirto waxaabaan isleeyahay dadka leen jiray waa somaliland waayo somaliland maamulkeeda markuu ka baxay ayaa dalkiiba nabad ma hayn inuu isu soo safo iyagoo isaaqa dhulbahante waxaanu leeyahay xaaladda dhulbahante iyo gobolkaas sool gef baa ka dhacay waxa ka dhacay gef waxa ka dhacay mas-uuliyad darro waxa ka dhacay dowlad xumaan waxa ka dhacay mas-uuliyad darro tii ugu weyneyd waxa ka dhacay arrin aan la qaadan karayn imikarata lagu wado waa arrin aad iyo aad iyo aad u foolxun soddon iyo kow sannadood bay soomaaliland jirtay wasiir aan macno lahayn oo in cali koroog midhana oo aan mateli karin dadka ayaa loo magacaabay wax allaaliyo wuxuu u taray iyo wuxuu u qabtay midna ma jirto guurtina waxaa looga dhigay indhaindho wasiirna waxaa looga dhigay in cali kore iyo halkii qabil qambi oo labadabaad soo isa waxba u dhiban waxaanu leeyahay dadkaas ma geeyaan waxaa dadkaa ha loo fiirsado ha la siiyo xaqooda waxaanu leeyahay ina bixow waqtigaagu wuu dhammaaday wuxuu ku dhammaaday toobad xumo wuxuu ku dhammaaday macno la-aan wuxuu ku dhammaaday mas-uuliyad darro
إن هذا كلك حيس أنت ساقه هذا الكل شوكتي ودوقي ما أنت لو حط بعدين هذا أنت دارو دي قد بيرسك حيس مش وحلو لنا هدي ما تقول بيرسوقه أو يلا هذا ينسى الله سبحانه دجال بابلان حق بيقولي حق بيقولي تتك عبرنا حوم مطرت عسياد برين كدي نيت عندنا اللي جاي المش الله سلامانو سلامانو عقل جاد ساقه كلك حيس أيه أولي هذا هي صح ما أنت لا دوني سيل وسيس كبر بتكتار كلك قبل لي والله ده وحا ويا دغال دغال وردغال حبسك علمي سهل مركا خنت تكتو دغال تيرون باطاي دولد نقول بسر هير باطاي شفتي باطاي على تو عين اركي للمدحوينها قدوبيه قلها قورتي ده اوي كوح وسيرها ايوه من الله هاي اندين ده ايا الله يراه ده ايوه نوح كوه لكسي بان لقراني او اسبر برتاقي مدحوينها هو ليه مدحوينها هو كهد ليه حارد دغال اعلامي حارد دغال بس عنود وسومالي لان سومالي لان وحي وحكوطة هي لبضاء الدرف هدي لبضاء الدرف وحمايو او لغو قادة دقال وحي نغرس لسومالي لان ميل قاون قبيل بين نغرسة شالي تم دحوينو وحوكو هذا يقول قدوميها قولا قورتدو إلا يهين لمن الساقة تذكرنا عريو باهنيل مامل يرو مامل الساق ليراء مدحويني يقولو قدوميها قولا قورتي اي كي يهين وسيرة شغنا يهين وسيرة إساقة وحلا ما شاء الله نكاس وانين لباس نين والله منين وبش إساق سوجي لكن وحي عبرين سوح عبرين أي تحقيق صمان لما يتا دكسا سكو دكسا سكو نظيفة يا كجر كم السع كان أي وعرا مقال كلا أسرع سيدو كلا يعجب قليل كنتي أنا سروي لكن أنا سلايا سد دور ما متكهر برجي هلقنك بلاو وها لكن ده كويس علاس مودين لكن علاس وين له قاعد نروح حجم وين أيام برد أصلا داونين أنا على وسواك اللي مجال أول شيء شيء صنعه ونوفر لنا لغيره إلى أن شغله وسعتها حلا ما نسيحن وسويتنا سيدي بسويتنا لغيره فرنا يمكن وانا هذا واحد نكني معني أجلس إلى يو تلا إن إلى يو تلا حبارة إذا ماذا إن شيء دكتور دل لغيره كسر وفر لي يمكن واحد كسر وفرنا قولي كسر وقرأت كنت جيني هاي إذا ما تشوى لغيره كسر وفرنا لما هو صفرنا لغيره تقول بنا يمكن واحد شدان إن غيره شو ما يرتوى فر فريا لغيره دي لا حين لا ما أنت وشغين شغل وسؤال سا لا أنت عن ندرك حرام السلام يا دم قف كسر هلا سعنا حلا يقول يقولني كوده واحد لغيره وصفرنا أنا نوح تاني لغيره وصروح وسمعي إنه ددك كلها يا مساكين تا أقوى إذا الشعب كان كله يو لكن ما أنتوا حشر إذا ما يرجع إنه صباحا أو إذا ما قالك حر السنة يا أنا تقال بديارنا يرجع كي حتى تقال تقال وا إن ده هو حد لنا نوت عنيه بالمشي عندنا نجا كحن يبان تاي يا الله سعره كهوك كريت كهوك يا الله عيسى مقال كلاسنا آد يا نوس جيتي وأصلا معنا وين حبارسنا يا أصلا داوننا بالمقال كان واسلي أصلا أنا دلا سعره ما توا كودي بشي لبعض حالات كلا جورا أي كتشتا سوق حالات وسكت دكان تاي مانتا أو بيش كوتاي هالك واحد على كلا بير هو ديرو توتا أت بلو بوريا أت بلو بوريا كتير صاحب ورير لو يشريه ومقال كجود جودها مقال الأسعار أنت أصرت وأمغال رعا أنا أقول جذب إنه برنامج كين مركب إن شاء الله برنامج كين أنا دش كسي أنا أقول جذب إنه وعرب بره كان إنن يهمتي أن كلا هذا الله سد برنامج كان مركب بلا بحاء أقول صبات دولة بدر أما هذا نقطة دينا على غير الصل السنة كده كسر جدا أما ضد كغير مقدس عن ديجان كان كسر جدا لابد نعمل سؤال بيجوي الدين لكن عرب سؤالها إن نقطة أمره بدن كقوات بينها عن كسر جيو مقدسة رم قدسه أيها الوحيد لأن أحمد هلقن كيد وحرنته للدجالن كشباب بريها وكسي جيستيو صار إسرائيل بريها يا هوشو دي بتكون جستا
محي تاي سول إسراك انترس وقطاي وقاد انترس قرينة سلام محي تاي مر هاي ربتوي كوي مسا قبر بالك غبتا روح هاي ربتين عيماها قبرنا كما غبر لكن جواب أمكو غار عايان سيوحان لباس بي معاهم بس واح او كلفة اينا ايقا برياهم برنامشة انت بدن انا فوكس كسارنو وانا سارنو تاها سول إسراك سارنو وحي تاي سول إسراك وامرشان يتونسونو كجرتي مارتا ايشي محنكورا كجرتي قعان عدو كجرتي وعدو قصود دونا كييري سيدا شابشان يتمنصر قوالا دقار كوب ديگانا انكسو جيدنو كنفرط صوماليا اي قعان توقو هستين اي ار هرسول إسانا سيدا وقال اي اهاي بس بس ديگانا كنفرط دولد با حرانيس وعدو هستي شان يتمنك صنو وحا حرانا يا حكومت دالك كجرتي لكن هير سول إسراك شعب كي وحريني مارك إنا شعب كي كمين نقضو وان شعب كي قرب استهاغو وان هاد نكو وان قرب استهاغونا تاسا نو كلفيس دولة دي ومبانا قرب ايه استهام دات كاسي مارك اولو انا كجي سنو هاد نكسرف تيسو انقايب كنا لكن وان حوك وصار نو حيتاي ماشا كليو هامس لانا هاي هيل اي انكاقا باعمتاي او اي باعمتاي دات كسو ماري او المانتا اي باعم و سؤال إسراك. والأغنى هاي حكومة حضة حرين سينجر لكن ذات هيرية دي لجوميستو سومالي هدي اللي هو مغلوب قبيل قبيل دول صارن وحاصمر قبيل اللي راح رحوين رحوين مر وحاط دول صار راء ودوا تاريخ وحنا نصي ما هذا وقف عن نعبة وقف عن جعل ملاك وحنا تاريخ وحنا نصي نور يعني وزير سرقة البوليس على هيدا دل خل أسر شقي وهيدا هيدا بمن كسر شقي قف مال تصور فريز تميدي وحنا بس كشيء جميل وحقيقة يعني كهلا مركب عرب عرب أنا فهمسيو إن قبيل قبيل دول صارا وحكوري فير سول السنة وحكوري بلي هذا الحوي لكن سير ربان تيور سنجام بلعن سول السنة دجان لا يالي لميل حولها لقد عجري مالك لقد عجري وبش لي الحوين وحيا لبش مريحان باشا مريحان هون وضطه هون وضطه عياق افستقوار كباية بكور حولية كدعين لكن دتك ما يسمعين حولية كدعين دنبيوه هاي قالين لكن سيدا قولادان لو بحقل كودة إن دقرت كودة لو بابيي لو ما بابيي حولية كدعين باري يكسوغ ودالك باري يكسوغ أي كبوبين بوب ساسو كلا يقويستي وحا سيوه كلا يالي رحوين سيوه كلا يالي قبيل كل يراد أصينا ليش هالقدر؟ أي سوى كلايش؟ هبوك على بنادن هلاه أبوك على بنادن أو سيد مريحان أحد حوله أسمي هالقدر ما يسمين لكن لبادو وحياهن بيش بل لباد بيرق أو حد جوب كسمي أم حوك وخبصي ديجان كذا أيهاي وحكلو جرت ما أنا واحد تاريخ الصومالي دي بلغو نغلو واي جيرا ميلاك لو هبير قدير أما غابير كان انت قابير كدولو ما مجوغو وحصو وحان حسينو ما لكن مدعيما إلا مدو بل محكبت أما الله بلا مصدح بلا ما هل صنو حيجو أكو أغان شيئين مركا تاسا كجيرت تاريخ دان دي بلغو نغلو وانتا أنا نيقا انجوغي نوراي وطاريخ صحوا بين كما شيئين باشر رحبين وحاكوري ومريحان إيا بقدير وعاكرو مركا بوسكاس ركور كان جبشي وشن إيه طبان صنو دوش كغف باش القربان دوش كيف اللي باش يسا أما بيلها مارتها إس ديان كل هذا سوالي سنة اللي عندك هذا سكة سيكون على واحد يكون هلين فرصة حجرة أنا وقصا لكن حيال الحيل ذي هذا مارك إس الحيل هذا لفتي مارك حيال دي بقى صعوتة وما لين مايو ما نكسو جايو هدي مير جرو في يومين إجرتو ee dagaal su'aal doona hadii aan soo fuush markii qaar ku aqaloodo markii aan fiiriyo muuse aligiisay kooxaha la taliya la taliyashada markii aan fiiriyo dad ay ka suurudo way tahay oo ma dhahay dad ay ka suurudo ma laakiin waxa haqaayn ku guldareysanaya waxa ay faa'iido ma qalaysaa aw dagaal lagu faa'iido waligaa ma qashay dagaal lagu faa'iido waligaa ma qashay Soomaali xil kana dagaal lagu faa'iido wuxuu noqon doona ka hada shabaab la la dagaalamayo ee kan hada hadii ay SNM أما إس أما سومالان وير كسر قادة قاتمو ديان كير أما إس إس ديان كير والله فعيد وحويان
او بالله فايدويا اسسي فايدويا قوشر والله اذا جفتا سلام برنا وطارد سعوك برنا وانا اسكعاد هاي وحيباي كفا اذا كنت هاي وان اقصونا هاي وحان اقنا ان لغال اهي الدوية سي جدي مريع ايصد السنة هادينين وحيو دان ان برقعد بابا ايام حد يو بابا ايام لكن بابا يسود دري وحاي ما ناس ايجي نكو خلق يبسان وحاي ما ناس ايجي قصار اللي حل يكو بابا وحاي ما ناس ايجي كو كبعان هر اسسي وكو بعي حقيقة من نما كو ما ناس ريسسي وحاو ما ناس ايجي هيران هو هيران محاواي وحالي لسواد حتنا طول اي حاقين حاقين بعد ما ورنون نون كيسا لغم لغم قوليست عاو وحان هو منطقة اني سهل قوليسان هرقاتو لكن ديبا دقال عاو لكن لا يبقى نكبر عينا أغلق الدقال كينا أو نون إيمان دقال كوح لغم فإذا لا يكون إيقو جرتا عداس السي أنكس إيقو جرتا وين كو قوليسان وعرا مركز سؤالي برنامج كينا أنا قدام لها عاو أو أفرت قضبها قضب كميدة أو قصونا مغضي أنا أرى أن دك الصومالية رئيسي أنا كا وافي أري أغانسي أري أغانسي ورطة إن أغانسي ورطة أغانسي هداد أكتيني يدي كلا وابال أغانسي ديغان كو أنا حكا صبحين الأغانسي وعندي كرا إن ما عنده بالحسن الشيخ هذا يقال هذا الحال هذا الحال أنا حريه أنا سمي أنت إلا حفزك من هنا أجاك سنجاري ولو أنا وحنا حسن الشيخ ضد السياسة دي النقدية معي أو كسر جيل لكن نقدم تيض ما هنا نعبها وح وناجا وقطينا الشيخ صبح حمارها وقطنا حمارها أنت المرة لكن معني إذا ما حسن ده السياسة دي أن ميركو تدنا مهلا بدنا بامكو أقوله مانا نعيب قارنا ما انا كسمي واحد بيانا كسمي الهي ومكلفة لكن سياوها قاركو سياساها قاركو ضبان يسو اماري يهول وقبوه يكون قليل لنا سي وقبته لكن انو حان اران لها حسن شيء ما انتي كود سنت حب بحيي هذا الببحيي وها هذا الادمودو هذا الكو جوز تحدر اري عندي كروات تحدر لكن كمس انا كمسو بيني وعلى المدحون مو بود مو رصقه مو يرهدو مارتا صلي سنة هل ما تحسوه قصة حقا مو سرت كل كربح ست حد له كجاي أرين ده ست حد كجاي استه حقا أنا وأدي حمص نبدو ما غير الصلاة السلام ما ذكر الصوم علينا ساعة سوق لأيو حمص أرين تبع مبارتان كسمين وهاي صوب علي جواب معقول هاي صوب حسن وركيسو وها ورت حد ريسن وعند حد خاص كيني غير صول السنك أيها وحالة قبرتي دات قيسان أون لغو ترقلي كريم وحالة قبرتي دات قد ديار سنين إني مامور سميستان وحالة قبرتي إني ديار إمرو باهيين ونغضان فعاتو أما هرقاليار ونغضان لبدا مامور لبدا عكجست تاسو مركا دولة دي هديات هديات كبودو ملعوياتها حكومة هديات كبودو تاقردو بس هالكي أد ماشي أد مليلس ااا تران أو أد مالشي شلي أد هاي مثلا ماشي كل نظام أو هالجن كي وحبك بالجيران ونقول نوين هذا كذا عيب المغنيسة نوين وهذا كذا عيب المغنيسة حبيس كحسن الشيخ هذا كتحدر كمان إلى هذا كاسو هذا المناسب قاها سو وهالي مربع الضوء تحس في لي تي لكن تي أي لاهي وحبذا إير كده بس بدل ويني تيس مركب اسم بدشي قورمي اسم بدشي مقالات مركب بلو نغطي اسم بدشي سياسة دو اسم بدشي هدا اكتين قرش الليدين وزيرك قرشانتا وحا اكبر واقع ميزان لوغو تلقى القبالة مامو قبالة ان ديانك اس سي ستاس وحيد الله سيدون وان مركب ورس حكومة ورس ستاس وطير على اس سي ديانا داس كسو يتذكي ديانا سو لغالو ستاس الله سينا معنى يضع غصر اما يستروا أغانسي مركا أنكوشي وأغانسي أدوغو أغانسي ورا وحوكي مالا إما مركا أدوغو سأغانسي أدوغو مركا إما سأغانسي أترى وعن هاي نين ديار الله إنو ديان كيسانغو وعن هاي مامور كما تحبانان عدوالبا
لكن أسوق الصبح برا تيبا مركب ما أنت يذيل ذي بمغطى وأنا تن كلفتي إن وزير كقرشين تقرن كو إلى ذي دولة دو وح إستوس أصيد دونتا مشاريع ده هرمان تقالي وإستوس أصيد وار تقالي له ثم لا نبدا كلاقي سجفتوه وح إستوس راسه بدي ما دتك إس كسوجي دي أنا إستوس راسه دوا تاسا وحكو عدين سكبر غاتك عيسان أنا لو أقصى أقصى مركز جرمويل مركب عادي شيء ما ما أنت دولدو أي وحس كبد شيء أما هوس الله هلاي البرلمان كقولون كجراء إيش معان كورا إسقري جرنا أي قرحين أي هوس تكأها سومالن دشنا سومالوين أكرنا ديجري أي قرحين إسقري هو هنا ومرك عرين تام صباح وقرما ومغالك ومغالك أرجع حد ليه ومغالك رجال دك سومالي دم رجال إس إس يم سو دك بلان كوسار و ومغالك كاني إن أي نقطة إن أي نقطة إن أي لفرميستو إن إثبات الطبيعي مقال كان أني شيء دهانه ولا مقال مذوقها ولا مقال مذوقها صبحي سي أي هو جاب عيني صبحي عجيب كها أمد كوبات كلامات وحوها صبحي كلامات وحوي فري جرادد أمر كوريسي جرادد البانتي أو سيد ميسر أو صفريس أنا نبكي تاي إن أي دت كود عيتين ويران عروت ده مصبر سمايا هذا هو كي مقالكس مقالكي أقانسي عندي كلام ومقالك أقانسي هي إس إس سي وحلا هو بفري وعيتة ما أمركم الجارة أو ما أمركم الجارة كاسو صال إسراق يا عين مثلا والله قول يبر لباس قول يبر مثلا أو أكمل الجارة كده من كل ما أمرك دورش يحل بوسمين صدونا لكن بدكم الجارة ملحوني سي كحين كسر مقعوات ده مركب مقالك قنصي قاعد برا مركب واكل مقالك قنصي مقالك أسأر كيسان ومقالك قنصي ومقالك كلفي إن غير إس سي لا قنصي تاسا وحي كسمايسي سياسة دي هاي إن دولدو أي إسكب الدشو وأنا كن كيري إن لا إس سي اللي يلادو ألا لا وا ما من لا قنصي مدن وماشى كتبت إن دقالها ستوس لاسيو ترى وأمرك قنصي أي أربع يوديين غير إس سي وحوى قنصي مالك أصل هو قنصي مالك هو قنصي مالك أصل مالك أدو قنصي هي هو قنصي ورني ما بلوك سكة قاعدة لقى ما قال ورني ما نسيق وحسك ديجا حلقة مليو خير إس سي دتك اللي سجرين دتك أي سجرين دتك اللي سو سجرين عيد المغجرين دتك المغجرين دقال حوق المغجرين دقال المغجرين دتك أي أي سجرين هك يلا ربينا يقول سكة لسان ما كان مقال كان ومقال كيساوي إن أوتوماتيك سيد تبر لا قصده ما دامت ما مقول إن كجرين ماشي لكن ما مقص ما مقص شيء وياي إسرائيل وياي كاسا وحمرك واكي أقانس مرك كاسا واكي أقانس هدي أغين هدا أغين عاب ما تقول كاسا مقالك أقانس هكا سانو قدمنا واحد جفت مقال كاسا دات كرين اس السي وحالا قرها إني فهمان يا بورت أيو لفتو كاسا هرجي ديدا أو لدكو أو أنا أقانس هرمكو ديدن هل السي وحي مودان إن دتك ديدني صومالي صومالي خلي وحي كو فكرة هويا كو ديدن محسن شبا كو ديدن ورما جيرتو ور الدولة دتك السي ونعب أو كان حي أو قلبي ودلاعي والله قبل إذا عنك جيرتو صومالان إيو مارتاز يبدلان لابد أنا الربين لابد ديدن أو كان حي بحاسوه لي باش أتكد على تيوني ده باش الدارد أو أوقيحة باش الدارد أو قيم كتقيبسك أو تقيبسك أي ولع ويكم مجمع أو عيد البانت هدي أو مانت بناه كوصبح مامل كيسينا مامل إستو وحقا أرهز وزارة إن أي أوتوماتيكو قادنا سابتو أوحي بحسكو هستان لأفرصو وامان أمرك كواد وادد وغوين وغوين كسو جيدا بيلها بيلها نكو قادن كان وقوين ويكسو جيدا والله حسابه تصبح كو قادن كان
أساس يقول في عينك سجل ديجان الكل من الله بعدنا هو يكتش تايو ده هان تاعه هان يقول لي ده ده بدن وصمالي ماذا يدور لي ماذا أدو جعل أصير ذا كان كلي سنين أقصق على دروفهم وعاجل تمرك عيجو حد مودع هالك يروح كده دون الهاي لفت ودني سأدين الآذان ما يلعن ما لي عدو قوها وهي أركس عيجو كوجل قلنا ما قعد داروز من هذين أو كوجل قلنا أمر هذين مجر تاني هالكاس في مرت مرحاني وركوه كدي دنا عيجا أو دي دنا إن الصباح لدي دنا أو مقامك أدمانتا عز على كرامة الله ذا كدي دنا وشرا مركب هالك سماي هو سيف كيد عيجا هي وح كل دقيشنا عيجا هي كدي دنا عيجا هي ما كانوا حنيلا هيرسي مسكح رهين صوم غطو قلبي نسيشة عدة ما أنتوا حيدين أقول وعلنك الصومال سأقول لجنتي يقول لجن تاريخنا حسي ساي وأم بين مشاكته وعلنك يدودين الصومال لجدي موبايل وهير إس سي رد رد دراوشت يبشه هويه لبلا علنك الصومال لجدي موبايل وأنا لبلا يساقون عليا أنا أنت كل شيء مركب ورئيس تاني أنا وبيتيل بيجيب يساق مركب ورئيس عيو كلين واحد الصومال ماشي الصومال كده موسي وعدا والبانت يعدان هو اللي لبعض بس سمال الأردن أو سمال الرم والله إن أنا بيدي الشيءين واحد إنك وقف على حياته أديك هو يلا أنت عدوه دارب تانا عدوه وايدين شيء قال وأكواد إلى بعض عاو حان هلا سي أذن ما أنا جميه نين سدد كاميرا كغلامي نين بروفيشن على ناي نين دولة وزارة أدلك إلى تضو وزارة أدلك سوشيال تو وزارد عم أنا نلير صاحبك على الضعون لير أم وزارد العطس كون بري زيت تضوي بين زيت لح الأمر مش زيت تضويها مرك على الضعون تقارن أم أنا مرك على الضعون كهوية إلى هذا ضنط لكن عم كورة وزارد العطس وزارد مالد وزارد مارتي إيش معهم كورة هذا وش ده بنك جد حب وزارد وش ده وكالة في المضى وكالة محام كورا إيشا محام كورا تلسك عيدك بلوس الصومالي انت هاسو هيدو دمو عين كسو شغي انت هاسو هيدو وحانا هندك كده أوفر كترسك أوفر سمد أوفر سودا سير سابطة إيطايا وعيدة سكشن بلوس كان كترسنا ايا انت لشقيا لله انت هاسو هيدو وزارة صدام ولا شقي ما أنا بورك أو كرسنا ولا شقي نيل دولة نيل أنت نقول شيء ده غيبت قوم مهم سيد نكير نقول دولة نك سماك سو شقي أنا هذا صوب لابن 1983 84 85 86 87 89 90 91 92 93 أنت هذا دولة من الجزئين بحكت دم يبرر كل عيبة إلا دولة عبد القاسم حرام علينا وغدتك سوماليا قبيل سوماليا ديجان سوماليا وأنا تيجي لما أروح سقاب سقاب شغال درتي سقاب شغال يوم تيجي تبر سكتة ما أم تيجي لك سقاب شغال يوم تيجي وحنا حواس إيش سوري في الحياة بنك كده بنك كده سوماليا أغاري اللي جيجي قبرة اللي مسؤول كاه أنت حك جيجي ماربولك سيار سيار كم مرك وشيت سيار ترى وإيش صار تبي يقول بيجي ماربولك ما نقول كل حكومة كينجر سيجار نمتك وشدة اسمه سمع نمتك هلا دودة كسر لفيسب لا ما هو كلها قبلة إلى جينت المسؤولية أيانا سكرا ذاك الشغل ما رح أيانا مرت أم نقول إن قبلة تحس إيش ورجلس إن قبل بالصومالية ستيت وان قبل عن قبل عن تيجي وسنجر إن مالك هلا شقوي كلا عن تيجي واسكجر عليك أنت بدنا حكومة تحسوا وزارها سان كل شيء عن وزارة كل سو شقي انتص وعن كل الله معه مركب واحد من دول ذي قام بعنا ما أنت مدعوين عبد الك رز وزارة قبرة الشغل عليها يوم ما لها أنت عن دول سو شقي أنت عن مشارك خات مع واحد دول مدو حي وكتب هذا بأن مركب دول مدو لفتي أتقصو كرت أتقصو لحم إكسبرينس أقول هذا هي ذا دول سو شقي عن إسرائيل هذه الفهم كذا قام دول مدو حكم الشركة ضد كاب وحنا مقياس كتار وحنا كم شيء قريب مركا هدي عن دي بون غضب بس مركا عن ليه هاي ولا لهن دول منا دول منا شيء توكسر هذا يلا
وحاجر تمركا هل كان إلا لوميو دقال بها القول الجرا دقال كالقول الجرا هي وحلا دقال ما يأه ميشا سكوار دينيسي إساق كليما دارو درم بسكوار دينيسي هذا وحان تسا موغال موغال كان عين تسا وإنا دي ليابتان لقيا ولكن وحان إذين وحقراء الشام أقول له أما فهم دير له وفهم يا إن قفك موغال كان محلي أما هو هذا عديفة هو هذا لكن عديفة دور هو هذا دو ويسن مقام إن عيد كدن بيسو لكن وحان إيه كرا وقف هبابين آيا هل جنك أوروبا بورناس كده يعني تاجرنا تاجرنا بدن أهري لهانا نبر جيبنا كو أبورا أو دب دب نغش كو أبورا واحد بعد دولة دلفتي مركي مركي حفيز كحاس الشر بك كاجر وانا حريري يرادين حسن ست حد الرئيس الدولي معه عير هل قاطم تلو كل صوران كرما و يعني وهذا كلا قيس هذا مركي أديك إقام إقام مرقات كعدون بالوا وحنت صام مغالكة مغالكة هجر دامد وحكمت هاي هل كقولوها هجر دامنا لكن ضد وحي مودا وحو ناس إنه إذا دعاء بل مغالكة إلى الجيست أو إلى الضوض بدعوين محمد عبد الله فرمان شاء الله عاجدو فرمان شاء الله رامو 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 أنا قبل حوينا أنو فرمانشو حسن شيخ محمودو أنا قبل حوينا فرمانشو نصبك يمان وارد حتى أن الحوينا الذي يتعي على قصوة مالي أدار مدارتي حسن أوكما هايلو حسن أوكما هايلو حسن أوكما هايلو حسن أوكما هايلو كان مغال كاسوا هجر دامة ذك هجر دامين هوا موقال كاس وموقال هجر دامك وهلجنك لومين عيا جهادو هلجنك سعودي موقال كاسي سدح ترجمان أيوب بحنا أرتب الكورس وحد فهم يسا إن هرقة طبوا أي دلائين ما كان موقال كان دعوته ضد ك دعوانا ضد إن دلائين وإن دلائين مكان كله يعني ضد كونا جودي سمود ولا شيء ماشي كي قلدين آه والله ويلك كل مرة سوري سناك سو مارت أنا واحد نصنا إلهي بان كدرته ويلكاس سوء أودن قناه والله كبد أودن قناه لكن مغالكس مركا أركي ضد بعاني عن كجور آدي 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 مع أرض معناها أنا فسرته لكن آدي آدي وح معناه ما هو عفير روح أدنك وح مركا تجرو العذوق وروح على ربعين ربعين هذي عبده فما جوا منك كلية يا سومالي أقول لي تأيوها حقيقة ما كان كورشة أقول لي تقولي أقدر مكان إيره أقدر أما كجيستي هير قاطم حقود أما هير إسسي كجيستي وأنا المدعوين الصوماليين إيه كروا يا حتى ما كل ويدي وهير قاطم كبر من كثير ورديجان كاس ديجان مرن كان حي أو لس لسكو هيستو كلي كروا هاي ويدين كم جواب كره وقورسي مر وقورسي مر وقائنمو مر نوع حسن ما هو عفيري هدي وحبي كلام أكوكو من أوكلية عفيري أكوكو من أوكلية أرد مركو ربع حاسدو وحب حاسدي ده كان يبكى يستع إنه شاو ما هو عنين مالتي أديك ما قصرك هي رح تواجرا نيك كو حسوا ما قال حسوا إيه هاي ودين كعرة وفلي وحنا جيدنا كمجي والله بالله يطلع من بعينش صومالي صومري نيك أروح قاطم صدق أقول ما عملوا بلنك إذا حسوا إيه حسيسي قرطبة بصوئي عن درما نين كو قوروا أحمدو ديوا ورعاوا والله بالله يطلعي نين إيك نين إيك إنا تعني ماشا أصيا كفانيس يعني إيه فانيسا أنا كمضو سا أنا إذن حقوق ديني إيه حقين الشيئة نين كروا أولنا أول هين ديوا وار أمدا وأمد ظلما لبعض تقوهي ستو أما ديانكو ديغان الله يسكوهي ستو خلافات كتاعين لكن معلم بحل حل الجاردون تقول دون ويكون جود جرتا وهوش أسوي كود جرتا نكروا أيها حتى لا فرماجو وفرماجو ما قال كذا حتى إنه مغلوح حتى يقول سنة عالمكو الصومالي وما قاعد تكتا أو إنه جنبشلين أيوه ما قاعد كعر شق هذا كعر ما أركي صدق هذا اللي يراده سليمان قال
ayaa waxaa la weydiiyey rasuul sallallahu alayhi wasallam odayaasha ku shiraya ka hor war su-aasha ay weydiin soo kuma rasuul sallallahu alayhi wasallam weydiin waa saasoo kale fiiri waa qaacim qof qaacima waa muuta waa qaacim inuu qiyaamo laba dhac kula joogu rabaa farmaajada saas waa waa qaacimna waa xasidna waa jahilna waa fulin waa fulin waa waxa anigoo madaxweynaha waxaan waxay ka soo gaareen xaaladda waxa meeshaas waxay ku sugan tahay haddii wax laga weydiiyo wax ka sheego oo la yidhaahdo waa meel deegaan dadka degani xildhibaanada jooga laba qeyb u kala qeybsan yihiin waana khilaaf soo jiitay muddo saa og tahay marka insha allah maalin baa la xalin doonaa intaas ninka keli waay miyaa maanta ii u sabcinaysaa leedahay farmaajo madaxweyney waray xas sheekh u hili xas sheekh ku hiliyo waray xas sheekh xusan ogoleen waddanka wax ka noqon maayan war xas sheekh hadduu ku aqoonsaday hadda aqli leedihiin hadduuba aqoonsadaba marba haddii baarlamaanka dhexdiisa laga sheeg in sooli sanaa dadka soo jeeda si toos loola macaamila war aqoonsigaa suga maxay tahay maamulba ma adoon isna lagu aqoonsaday war adinka waxa runta idin sheegay war maanta walaalaha aad qabtaan oo garabkiina taagan oo isuqadayadda aad tihiin oo calankan jamhuuriyadda hogan oo u dagaalamay oo u dhintay oo inta soomaali neceb ay u neceb tahay waa hawiyo waay inaad ku siyaasad noqotiin hawiyo allahan ku duwo war siyaasadda buntland taal waa cadowgi u ah siyaasadinka soo horjeeda war midda mareexan wato midinka soo horjeeda war mid kalo qabiil kale oo daalada u wato midinka soo horjeeda laakiin dad baa tiin ka maarmi kartiin waxaasoo dhan ee ku xirma hawiye iyo dowladda soomaaliyeed anaa idin sheega haddaa run rabtiin waa daa walaalnimo waxay kugu sheega waay io soomaalinimo anig waxaan ku hadlaya waa wax professional dowladnimoan ku hadlaya nidaam dowladnimoan ku hadla halka keliya ood wax ka heli kartaan soomaalina aad ku hanaan kartaan maxaa adiga inaad facaaba dhistaaba qaldan maxaad u dhisaysaa facaa meeqasana dhisiis lagumaba ogole waddadaana adiga dankaaleh jiritaankaada u baahneen oo inaad adiga taariikhdaa la dagaashad oo calanka maanta jinsi maanta la haysa soomaali ee haysataa waa darwisht darwishta waa halkii darawishta ka timid iftiinkii darawishta ama dabkii ay daareen halkankii ay daareen meeshuu ka yimid waa awowaha baa u dhintay calankaas waxaa lala dagaalama waa taariikhdaada ninka maanta isaaqa iyo ninka majeerteen markaa tiraa dhulbaanta darwishana darwishnimadu ka naxaaba war maalinta cabdiqaasim uu doorinay ani soomaaliyan joogay cabdiqaasim markuu doorinay cali khaliif ayaa waxaa dhacay cabdiqaasim waa ayaa la weydiiyey oo la yidhi maxaad seed u dooratay cali khaliif soomaali kale ma joogto wuxuu yidhi haddii soomaali jiri doontaba meeshaas baa laga soo dooran doonaa weligood aniga ergaas macno weyn buu lahaa macno weyn ayuu leeyahay xisaab ahaanna waa u leeyihiin dad taariikh ahaan ku wanaagsan soomaali maanta xorriyadda iyo calanka afrika ee haysato iyo qaramada ee haysato halkii ka timidna dadka ugu wanaagsan wadaniyadda dadka ugu wanaagsan ay yihiin soomaali jacayl ay ka tahay ayuu markaasi waxay xumbaarseen kabad daarood ay xumbaareen markaasi daarood kale isisiya war daarood waaba dadka adigii kugu necab anaa idin sheega hawiyo waxaas aad arkayso oo marna isdilayan marna iscunaya wax idiin dhaama lama arko soo asugu dhibin kuma bahayo horumarkiina waa jecleen hal cadowna waadaleydin cadowgaas waa cadowga calankaas soomaaliya la dagaashama marka waxaan leeyahay reer qaatumow indhaha kala fura taas waa halkaas waa marka hagardaamadan nimankaan hagardaamadaana iska ilaasho caawa waxaan arkaya iyadana niman heer jaamic siyaad baan nahay leh oo leh annagu nabad baanu doonaynaa dagaal ma doonin waa niman laga dhex hadlaa waa hagardaamadii kamid tahay hagardaamadii kamid tahay waa niman laga dhex hadlaa waa nuuci jabay camal shabaab markuu jabay waxyaabaha lagu ogaadaa waxaa kamid a shabaab markuu jabay dhaqanka shabaabkay leeyihin firin markuu shabaabkata jabay odayaal iyo inta soo kaciyaan leeyihin odayaashaas anagu shabaaba shabaabbaa damna nolomi maanka baba annaga waxaana jiraan shabaab waa isle saas waa maamul dhacawa maamulkan waa maamul dhacay uu sii tegey oo aanan ay sheeg war hadda haddaanu hadda dagaal qaadnana waa nogod waa ka daroo dibi dhal noqoy oo dulbulkeena soo dedega marka waxaa loo qaatay marka inay si kale wax ku adeegsa si kale si ku noqoto dagaalna kuma soo qaadi karaan mana si mana saana kuma daawo karaan oo ifti maanta layrkaas shidmay sooli sanaag keliya mooyaane maa noqonaayo owdalna sii ka bilowday marka owdala uu ka bilowday marka ayagu waa ogyi inay burbureen inay burbureen marka waxay rabaan inay odayaal ka dhex hadlaan odayaal baa lasoo shiriy waxa leyr jaamic sied baa nahay ma ogol waa wax kama jiraan marka hagardaamaday kamid tahay dadka hagardaamaday kamid tahay cadowgiisana waa ini fahamsiiyey aqoonsigana waa in siga hagardaamada waa in sheegay calankana waa idin sheega waxaan ku yidhi calanka saa adugu ugu dhimatay wax kaloo u dhintaan hawiyahan ma jiro hawiyahaas baalka iska garaacay oo maalinba isdilay saad calanka u huwantihiin ayuu u huwanyihin ugu dhinteen ninka isaaqna waxa uu ku leeyahy
lubaantay iyo yahuwi hadday meesha ka baxaan soomaalina ay baabaan soomaali maanta maaratay waxa waa ii sheeg soomaalina waa la aqoonsanaho hey baanu gaarin riyadaa siqday adigka wayda qabseen anagana shabaab inoo soo direen marka waxaa fiican inaad fahamtaan in aad meesha aad cadowgiinu ka jiro inaad fahamtaan taas keliya maahane kuwa maanta saamir qaybsi aad ku wada qaybsanaysaan saaxiib magaciina iyo sumcadda soomaalinimo ood leedihiin ayaad dagaal la leeyahay taasna ogaada yana u fahma halkaasaan u baxnay aw afarta qodob oo aan marna ay tahay runtii ay tahay dhanna oo dhiirigelin wacyigelin wixii qaldan la saxo ama hadda saacadaha soo socda amaba hadda lafteeda inay shirku dhamaada suurgal ay tahay aan sugayno natiijada ka soo baxday natiijada aan sugayna maxay tahay waxaan sugaynaa maamul kumeelgaara oo si toosa iskugu duwa howlaha maamulkaas u baahan yahay meel aan maamul ahayn ma jirto marka waxaa loo baahan yahay maamul kumeelgaara maamulkaasoo gobernatoro magacaaba wasiira magacaaba maamulkaasoo ama sana ah hal sano gudaheed maamulkaasoo maamul kumeelgaar ilaa hal sano camal kadib doorasho ay u timaado oo kadib ay doorasho samaysan taa horta ugu muhiimsan waa taas maamulkaasoo madaxweyne iyo ku-xigeena ay magacaaban taan horta rajaynayno taasaan rajaynayna inay ka timaado marka hadda waxaan gudbaynaa halkaas falqayntii latolkaasaan ugu baxeyna dhankeena bal markaan dhankeena ugu wareejinayna anagoo bal bulshada bal wixii ka rajadcelinteeda waxaan rajaynayna weliba aan aada u xiiseynna dadka reer laascaano